السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے، دعا ہے کہ اللہ پاک تو کچھ شاد تے آباد رکھے۔ میں حالی خوسا اور تسارے دے پے سرائیکی ٹی وی یوٹیوب چینل۔ ویڈیو شروع کرنے تو پہلے تمام دوستوں کے لیے ریکویسٹ ہے کہ سارے چینل کو سبسکرائب کرے سو اور نال ہی گھنٹی کو پریس کرے سو تاکہ نوٹیفیکیشن کے ذریعے سارے ویڈیوز پہنچیں تساں تک۔ جی ہاں دوستو، محمد شہزاد دے حوالے نال فیس بک تے تساں کافی پوسٹ ڈیٹے ہو سن، اور ہنے پوسٹن دے جواب وچ شہزاد بھائی نے اپنے پیج تے دو ویڈیو اپلوڈ کیتن، جہاں چھ محمد شہزاد اور انہوں نے دوست ڈی جی خان دی عوام تو معافی منگتے پن۔ تو سنو ہے ویڈیو انہوں دے پیج تے ون کے دیکھ سکتے وے۔ میری پرسنل گل تھی محمد شہزاد نال، تے انہیں میں کچھ دس ہے کہ اصا شادی دے وے پاسے ڈی جی خان اپنے دوست کریں تے اصا ایک ویڈیو بنائیے، جہے ویڈیو اصا کچھ یہ جی گالی کر گئے ہیں کہ جن کی وجہ تو دوست ناراض تھن، اور انہیں آخر یہ کہ ساڈا قطن بھی ارادہ کرنا کہیں تے طنز کرن دا، تے جتنے بھی دوست ناراض ہیں میں انہیں سارے بھرا میں کو آخساں بھائی جان جڑا بندہ معافی مانگ ونجے ول ناراض کی کوئی اچھی گال کہ نہیں، اور میرے تمام سننے والے اور میرے کو دیکھنے والے دوست سارے کے ریکویسٹ ہے کہ بھائی جان تساں بھی معاف کر دے سو، کیونکہ غلطیاں انسان کی تھیندن۔ محمد شہزاد بہو ہی اچھے انسان، تساں ون کے انہیں دے ویڈیو دیکھو اور جڑے کیو این اے ویڈیو ہیں تساں انہیں کو لازم دیکھ سو۔ اکثر جڑے کمنٹ ہوندن او نیگیٹو ہوندن، کوئی مندہ کڈی پئے، کوئی گال کیتی پئے، لیکن شہزاد بھائی دی زبان چو کوئی غلط الفاظ نکلدا ہی نہیں۔ اور دوجی گال شہزاد بھائی نے دسا کہ میں وہ ویڈیو بھی ڈیلیٹ کر رہے تھے اور اپنے دوست کنے بھی معافی منگی، میں امید ہے دوست میں کو معاف کر دے سن۔ ڈی جی خان والے ہو اتنے پیار نال اگر کوئی معافی منگے نا تے بلوچ قتل ہی معاف کر دیں دے۔ جی ہاں دوستو، جڑا نے یہ ویڈیو بنائی نے نا ہوں نہیں بھی شہزاد بھائی سارے سٹی دے مہمان ہم تے کہیں دوست دی شادی دے وے دے پہن تے مہمان نے گل تے بندہ سیریس نہ ہوئے۔ امید ہے تمام دوست شہزاد بھائی کو معاف کر دے سن۔ ملتے ہیں نیکسٹ بلاگ، میرے کو دسو اجازت، اللہ حافظ۔